سبحان اللہ۔ قاری بابر صاحب کوں سݨیا ہووے کہ سیدنا عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا گزر تھئے پہاڑی علاقے۔ ݙٹھے نے پتھر سارے ݙیہدے ہوندے، پر ہک ایجھا پتھر ہے کہ نور دیاں لاٹاں پئے نکلدن۔ سبحان اللہ۔ سبحان۔ تعجب کرݨ توں، یا اللہ، میں سارے پہاڑ ݙٹھے، پر اے عجیب پہاڑ ہے، پر میں ہیں کنوں زیادہ عجیب ڳالھ ݙکھاواں۔ سبحان اللہ۔ اے وݙا کرم ہوسی۔ اے 15 شعبان شب برات دی رات، ایندے وچ قرآن نازل تھئے۔ سبحان اللہ۔ سبحان۔ لیکن آسمان تے محفوظ نہیں ہے، لوح محفوظ تے۔ اے قرآن تے شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ چس نہیں آندی پئی۔ سبحان اللہ، سبحان۔ اللہ چا تے آکھو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن آہدے قیامت والے ݙینہہ تیݙا ہتھ ہلیسی، گواہ بݨے جو رب دی پیشی لڳسی۔ سبحان اللہ۔ واہ، سبحان اللہ۔ پڑھاں چا قرآن متاں تازہ تھیوی ایمان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ متاں ایݙے کرے دھیان۔ اللہ فرمیندے، الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، سبحان۔ کیڑھا وعدہ کریندے جوان کہ میکوں اللہ دے پنج پتر ݙتے نے، قرآن دا قاری بݨے۔ سبحان اللہ۔ جے چار ہوون وعدہ کرے، جے ہک قاری بݨ پیا تیݙے ٹبریں دے ٹبر بخشواویس۔ سبحان اللہ، سبحان۔ ݙر نہ، گھبرا نہ، متاں سمجھیں چار اچوں ہک قرآن دا قاری بݨ ڳیا، کیا بݨسی؟ او چار تھوڑے تیݙے موٹر سائیکل کھسݨ واسطے، غریبیں کوں لٹݨ واسطے۔ پر اے زندگی نہ گزار، کہیں کوں روا تے نہ مر، کہیں دیاں مݙیاں چا تے نہ مر۔ اللہ، اللہ، اللہ۔ قرآن دے ورقے اݙا تے نہ مر۔ اللہ۔ اللہ دے گھر کوں روا تے نہ مر۔ اللہ، اللہ۔ بدبختا، ہمسائے دے عزتاں ونڄا تے نہ مر۔ اللہ۔ غریبیں دیاں ڳچیاں لہا تے نہ مر۔ مردیں تاں نبی دے دروازے تے مر۔ سبحان اللہ۔ ولی دے دروازے تے مر۔ سبحان اللہ۔ جنازہ تیݙا بازار ہوسے، تاں پہلے تیݙی قبر چ محمد عربی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شاعر نے بڑا خوب لکھے، جینا ہے تو واہ واہ۔ ایسا جی کہ ہر بندہ تیرا احترام سبحان اللہ۔ کرے۔ واہ، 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 بخاری صاحب۔ سبحان۔ جینا ہے تو ایسا جی کہ ہر بندہ تیرا احترام کرے۔ سبحان اللہ۔ مرنا ہے تو ایسا مر کہ دشمن بھی تجھے سلام کرے۔ سبحان اللہ۔ سبحان، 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 سبحان۔ موت آوݨی ہے۔ ایں نہ تھیوے کہ قبر چ ونڄے فرشتے کن پکڑ تے، پکڑوا تے تیکوں لتر پئے مارن۔ اللہ، اللہ۔ اپݨا ساز و سامان اتھوں چئی ونڄ، اپݨے ہتھیں کوں گواہ بݨائی ونڄ۔ سبحان اللہ۔ واہ، سبحان۔ اللہ فرمیندے، الیوم نختم، قرآن چنڳا لڳدا پیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ علی افواہہم، قیامت والے ہر بندے دا منہ بند کر ݙیساں، جݙاں اپݨی پیشی دے بندے کوں کھڑیساں، اوندے منہ کوں تالے لیساں۔ اللہ۔ وتکلمنا ایدیہم، ول اوندے ہتھ کوں الویساں، میݙے نال کلام کریسے۔ سبحان اللہ۔ جو کوئی بندہ کریندا رہیے، میکوں سب کجھ ݙسیسے، رب اوندی کیتی تے فیصلہ سݨویسے۔ سبحان اللہ۔ سبحان۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ خوش بختی ہے تیری، تیرے گھر وچ مدرسہ ہی کھل ڳئے، مسجد ہی بݨ ڳئی۔ سبحان اللہ۔ قاری وزیر صاحب دی محنت۔ اللہ عباد دی حیاتی دراز کرے۔ آمین۔ ان کو زیادہ عزت دے۔ سبحان اللہ۔ نبی جی فرمائے، خیرکم من تعلم القرآن وعلمہ، سارے جڳ چنڳا او ہے جیڑھا پڑھے تے پڑھاوے۔ سبحان اللہ۔ سارے جڳ جہان چ چنڳا۔ سبحان اللہ۔ قاری محمد یونس چنڳا، وزیر صاحب چنڳا۔ قاری بہاول، رات ہک میں ڳالھ چا کیتی تے جوان تنقیدی ڳالھ جواب، بہاول صاحب کوں نشانہ بݨایا، جو میرا مقتدی ہے۔ میں کہ ٻڈ مرے ہاں یا کر۔ نمازاں پچھوں پڑھیں، جنازے پڑھیں تیݙے، ٻال ڄاوے تے اذاناں ݙیویں۔ تیݙی موت دا انتظام، ڄاوݨ توں لا تے موت دے انتظام تک علماء ذمہ داری کھڑے کرے۔ ولا ای تیݙی اپݨا۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ ہݨ جیویں میکوں پتہ لڳے قاری عبدالرزاق صاحب فرمائے نے قاری محمد یونس صاحب دے بارے، ایجھا خطیب، سوہݨا ٻال، ادیب ٻال، فاضل ٻال، جامع مسجد وچ تے لوک ایویں ٹیڑھی اکھ نال اچیاں جھکیاں۔ تے میرا انشاءاللہ ہݨ وی دورہ ہے تے میں انہاں رجحان والے کوں ݙسیساں کہ اتھاں سراں بݨائی کھڑو۔ مدرسے کوں، درس قرآن کوں، اللہ دے گھر کوں سراں بݨائی کھڑو۔ اللہ۔ اے آوے تے اوکوں کڈھ ݙیو، کہیں دی پسند کائنی۔ بس توں دین کوں پسند کر، غیر شرعی کوئی مسئلہ ہے امام کنے، خطیب کنے، نماز ہی نہ پڑھ، جیویں مرضی الا، جے شریعت دے مطابق چلدا پئے، تیرا حق بݨدے، اوندی اجازت گھن تے پچھے کیجے۔ سبحان اللہ۔ اے حق نہیں بݨدا تہاݙے کول چھٹی منگے۔ میکوں 50,000 دی آفر پچھیا نے کراچی۔ کجھ جوانی ہئی۔ 50,000 ݙیسوں، ہݨ انہاں دا خرچہ ہی ݙیسوں۔ ڈھئی نمبر چونکہ جمعہ پڑھایا کر۔ لیکن جیڑھے تہاݙے صدر ہن، اے اصلوں پتھر ہن۔ اللہ۔ تاں 50 لکھ ݙیو تے نہیں وارے۔ صدر، اے کمیٹی ہے نا۔ وݙی کمیٹی خدا تے خدا دے رسول۔ سبحان اللہ۔ وݙی کمیٹی درس قرآن تے درس حدیث۔ سبحان اللہ۔ ہیندا تیکوں پتہ ہی کائے نہیں۔ ہے کیا؟ بہرکیف اللہ تعالیٰ تہاکوں علماء دی عزت نصیب فرماوے۔ آمین۔ نبی سئیں صحابہ کوں نہیں فرمایا، اہل بیت کوں نہیں فرمایا، غلامیں کوں، تابعی، تبع تابعی، متقدمین، متاخرین، کہیں کوں نہیں آکھیا کہ العلماء ورثۃ الانبیاء۔ میں محمد دے وارث علماء ہیں۔ سبحان اللہ۔ میرے دین تے میرے علم دے وارث۔ سبحان اللہ۔ جیکوں نبی وارث بݨاوے تے جاہل ودا ڳالھیں ہلاوے، حق نہیں بݨدے۔ اپݨا تݙا نہ چا۔ میں ݙسے خواجہ غلام فرید رحمت اللہ تعالیٰ علیہ دا ہک لخت جگر حافظ خواجہ جمال محمد صاحب پیدا تھئے ہن، اللہ کوں پیارے تھئے، کتاب پڑھدے ٻیٹھے ہن۔ انہاں فرمایا، جیڑھے امام مسجد دے بارے جیندے پچھوں نمازاں پڑھدو، اتنا چا سوچے، روٹی زیادہ کھاندے، اوندے نمازاں سارے برباد۔ اللہ، اللہ اکبر، اللہ۔ ادا سٹ ݙے، سٹ توں بوریاں سٹے۔ اللہ، سبحان اللہ۔ پولیس والے میکوں روکن، گاڑی روکے سے۔ کتھاں ویندے پیو؟ کیا شعبہ ہے تہاݙا؟ میں کہیا، ویندے جتھاں پیوں، شعبہ تیرا میݙا ہک ہے۔ سبحان اللہ۔ اے پولیس والے۔ میں کہیا، مولوی صاحب، کیویں؟ میں کہیا، بس تساں گھندے وے، اساں گھندے۔ سبحان اللہ۔ طریقہ واردات اپݨا اپݨا۔ کیویں سے؟ تساں گھن تے راضی ہو، لیکن ایں پولیس والے تے میں اتنا خوش ہاں کہ جیڑھی مڈی ملی ہے، یار دے لیکھے لئی۔ سبحان اللہ۔ درس قرآن ہی چلائی کھڑے۔ سبحان۔ اللہ دا گھر ہی بݨائی کھڑے۔ سبحان اللہ۔ ایویں اے سمجھا جنت دے ٹکے جیب وچ پئی کھڑے۔ کیویں سے؟ مسجد جیڑھی بݨی ہے، نبی سئیں فرمائے، جیڑھا مولا دے سجدے تھیوݨ پئے ڳئن، نمازاں تے جمعے شروع تھی ڳئن۔ ساری کائنات دے بنگلے، ہیرے موتی جواہرات اکٹھے کر، مسجد دی مٹی نال نہیں رل سڳدے۔ سبحان اللہ۔ واہ۔ حضور دا ایٹم بم سݨ، حضور فرمیندن، من بنى لله مسجدا بنى الله له بيتا في الجنة۔ میں محمد عربی ضمانت ݙیندا، جیں مسجد بݨائی ہے، جے ہک اٹ وی رلئی ہے، میرا رب اوندا بنگلہ جنت وچ بݨیسی۔ سبحان اللہ، سبحان، سبحان۔ توجہ ہے؟ سبحان۔ سبحان اللہ۔ میں بھولا بھالا بندہ، میری تقریباً 60، 70 سال عمر ہے۔ اے ٻال تاں ہݨ ڄمے۔ اساں وعظ کرݨ آسے جلے الف بے پڑھدے ہاں۔ اے ہوون دے بعد۔ تے میرے پرانے دوست ہن، درینا۔ سبحان اللہ۔ میں چاہندا میں انہیں دا وعظ سݨاں، تھوڑا جیہا، 5، 5 منٹ۔ تے ولا میں ونڄݨے، ڈھیر سارے وعدے ہن۔ میں قرآن پاک پڑھ ٻیٹھاں، اوندا ترجمہ سݨ تے میں صفحے چھوڑ ݙیواں۔ اچا آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان۔ اللہ فرمیندے، بسم اللہ الرحمن الرحیم، سبحان الذی سبحان۔ أسرى بعبده ليلا من المسجد الحرام۔ سبحان۔ سبحان اللہ۔ ترجمہ سماعت فرماؤ، اللہ فرمیندے، سبحان الذی، پاک او ذات، جئیں سیر کرائی اپݨے عبد کوں۔ سبحان۔ عبد دا معنی بندہ تھیندے۔ جݙاں مولوی سݨیا چکر آوݨ لڳے، مولویا بخاریا، کل توں آہدا ہاویں نبی سئیں نور ہن، اڄ قرآن پڑھ تے ٻیٹھا ݙسیندیں عبد ہن۔ عبد دا معنی بندہ تھیندے، او وی بندہ، اساں وی بندے، اوں وی شادیاں کیتن، اساں وی شادیاں کیتے سے، او وی کھاندے پیندے، اساں وی کھاندے پیتوں۔ آ بخاری، اڄ واضح کر تے ݙسا، محمد عربی وچ تے ساݙے وچ فرق کیا ہے؟ جو علامہ اقبال دی روح پھڑکی ہے، او آکھے مولوی بخاریا توں چپ کر، ایندا ترجمہ میں کرینداں، مولوی دے منہ تے کھلاں میں ٻدھینداں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ واہ، کی صحیح۔ لاہور دا قلندر سی وݙا عالم۔ سبحان اللہ۔ علامہ اقبال آہدے میں ترجمہ پیا کرینداں، عبد کیا ہے؟ عبد دیگر عبده چیز دیگر۔ عبد دیگر عبده چیز دیگر، ما سراپا انتظار او منتظر۔ سبحان اللہ۔ عبد بے عبد ہوئے، عبد ہے جیڑھا ہر وقت خدا دی انتظار کریندے۔ عبد او ہے جیندی ہر وقت خدا انتظار فرمیندے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں فرق پچھ۔ موسیٰ سئیں عبد ہن، کھڑے آہدن رب ارنی، اللہ دیدار کروا۔ سبحان اللہ۔ دیدار کروا، آواز امدی ہے لن ترانی، توں نہیں ݙیکھ سڳدا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سئیں دیدار کروا۔ رب ارنی، دیدار کروا، جواب امدے لن ترانی، توں نہیں ݙیکھ سڳدا۔ سئیں آدم ݙیکھ سڳدے؟ فرمایا نہ۔ یحییٰ نبی ݙیکھ سڳدے؟ فرمایا نہ۔ ابراہیم، اسماعیل نبی، او وی تیرے پیغمبر نبی ݙیکھ سڳدن؟ کئی عاشق نے جو کجھ خدا جواب ݙتے، اوندی ترجمانی کیتی ہے۔ آہدے نہ توں ݙیکھیں، نہ چشم انبیاء دیکھے، مجھے دیکھے تو فقط نگاہ مصطفیٰ دیکھے۔ سبحان اللہ۔ سبحان۔ نہ توں دیکھے، نہ چشم انبیاء دیکھے، مجھے دیکھے تو فقط نگاہ مصطفیٰ دیکھے۔ سبحان اللہ۔ سبحان، سبحان۔ مولوی آہدے میرے وچ اوندے فرق کیا ہے؟ ملا، ملا توجہ ہے۔ ملا سبحان۔ قسم ہے۔ اے والا ملا نہیں، نون والا۔ توجہ ہے۔ سبحان اللہ۔ اے والا ملا مولا ملا ݙیسے۔ السلام۔ تے نون والا ملا تھݙے چا ݙیسے۔ توجہ ہے۔ سبحان اللہ۔ تیݙا سارا کجھ ونڄا ݙیسے۔ سبحان اللہ۔ اچا آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مولوی آہدے فرق نبی وچ تے ساݙے وچ کیا ہے؟ آ تیکوں فرق اللہ دا کلیم کر تے کریندے، کلیم ہٹیا نہیں، ول عرض کیتے سوہݨیا، کون ݙیکھے؟ فرمایا نہ توں دیکھے، نہ چشم انبیاء دیکھے، مجھے دیکھے تو فقط نگاہ مصطفیٰ دیکھے۔ اچھا سوہݨیا ٹھیک ہے، ول اے تاں ݙسا، انا کلیمک و محمد حبیبک، فما الفرق بین الکلیم والحبیب؟ میں تیݙا کلیم ہاں، او تیݙا حبیب ہے، میݙے وچ اوندے وچ فرق کیا ہے؟ حتیٰ کہ پروردگار عالم نے فرمایا، کلیم فرق پچھی جی، فرمایا جے فرق پچھیا، الکلیم یأتی علی طور سیناء ثم ینادی، کلیم ہجر طور تے کھڑ، پہاڑی تے چڑھ، زمین تے کھڑ، ول ول میکوں ݙیکھے، میں رب دی مرضی کلیم ول ݙیکھاں یا نہ ݙیکھاں۔ میݙا حبیب او ہے، الحبیب ینام علی فراشہ، جیڑھا زمین تے بستر لاوے، مزمل دی چادر پاوے، میݙا جبریل سارے فرشتے دا استاد پیر چم تے جگاوے، جیکوں میں خدا ول ول ݙیکھاں، اوندی مرضی ݙیکھے یا نہ ݙیکھے۔ واہ، واہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تے اے ہتھ انشاءاللہ میں دعا کرنا حضور دے سب جالی کوں لڳسن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جنہیں نہیں چاتے تے نصیب دی ڳالھ ہے۔ سبحان اللہ۔ واہ، پیر صاحب واہ۔ توجہ ہے؟ سبحان اللہ، واہ۔ کلیم او ہجر طور تے چڑھ ولا سݨ۔ سبحان۔ پہاڑی تے کھڑ، زمین تے کھڑ، ول ول میکوں ݙیکھے۔ میݙی مرضی میں ݙیکھاں یا نہ ݙیکھاں۔ الحبیب ینام علی فراشہ، میݙا حبیب او ہے جیڑھا زمین تے بستر لاوے، مزمل دی چادر پاوے۔ جیکوں میں خدا ول ول ݙیکھاں، اوندی مرضی ݙیکھے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بے شک۔ ہݨ تفصیل the time نے، اتھوں تھوڑی جی جھلکی معراج دی، توجہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ معراج ہے۔ واہ۔ سرکار آرام پذیر۔ بس ہک نعرہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ۔ زندہ باد، زندہ باد۔ یا ماہی آرام پذیر بی بی ام ہانی دے گھر۔ 27 رجب دی رات ہے، خلاق عالم نے فرمایا، فرشتہ روحا۔ جی مولا، اڄ دل آہدے محبوب تے محب دی ملاقات تھی ونڄے۔ سبحان اللہ۔ عاشق تے معشوق دی ملاقات تھی ونڄے۔ جبریل آ، توں اپݨا انتظام کر، فرشتہ توں اپݨا انتظام کر۔ سئیں میری کیا ڈیوٹی ہے؟ فرمایا، اڄ کارخانہ وحدت دے مچھلیں کوں نندر ݙیوا۔ سبحان اللہ۔ میری عبادت اچ نندر ݙیوا، قیام اچ تاں نندر ݙیوا، سلام اچ تاں نندر ݙیوا، رکوع اچ تاں نندر ݙیوا۔ او فرشتہ روحا، اڄ آسمان دے چن کوں آکھ ݙے، تیں نہیں چڑھنا، اڄ آمنہ دا چن چڑھیا آسمان۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ، واہ، صحیح واہ۔ کم ہے ہتھ رکھݨا تے ٹائم نندر آ ونڄݨا، نندر کراوݨا، لیکن اللہ فرمیندے، عاشق تے معشوق دے راز دی ڳالھ ہے، میں ہوواں یا میݙا معشوق ہووے، ٻیا کوئی کاݨی اکھ نال ݙیکھݨ والا وی نہ ہووے، نندر ایں واسطے کراں، او رحمت للعالمین ہے۔ میں انتظام نال اپݨے یار کوں سݙاواں، کہیں پچھوں چیخ چا ماری، میݙا دعوتاں اتھائیں پیا رہسن، میݙا ماہی ہوں کوں ڳل لئی ٻیٹھا رہسی۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، سبحان، واہ۔ جبریل آ، توں جنت ونڄ، براق تیار کر، براق تیار کر۔ اچا کر۔ سبحان اللہ، واہ، سبحان۔ فرشتے روحاں نے ساری کائنات کوں نندر کرائی۔ ایݙوں براق گھن تے جبریل دی آمد تھئی ہے۔ براق گھن تے ٹائم نہیں، میں ترتیب تے تقسیم نال ونڈ کراں۔ وقت لڳ ویسی، پر اشارتاً تھوڑا جیہا حصہ میلاد دا۔ جبریل علیہ الصلوۃ والسلام، کتابیں چ مولوی لکھی ٻیٹھن کہ 70,000 فرشتہ۔ ہک میں کتاب پڑھی ہے، مصنف عظیم مصنف ہے افتخار الحسن، بہت بڑا مناظر عالم، 4000 کتابیں دا مصنف۔ اوں لکھے کہ اے غلط ہے، 70,000 فرشتہ، اے نبی دی شان شایان دے مطابق نہیں۔ اللہ نے حکم ݙتے، جبریل، 2,10,000 براتی تیار کر۔ واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ تاں برات تیار تھئی ہے، براق تیار تھئی ہے، جبریل روانہ تھئے عرب دے ماہی کوں گھنݨ واسطے۔ واہ۔ چلدے، چلدے، چلدے رستے آراستہ عطر گلاب دے چھڑکا۔ واہ۔ جنت سجی ڳئی ہے، جہنمی جہنم توں ٻاہروں۔ اڄ میرے محبوب دی آمد ہے، خیر تے رحمت دی آمد ہے۔ جبریل آ تے براق ٻلہائی اے، براق ٻلہائی اے۔ ارادہ تھئے دروازہ کھولاں، ونڄاں اللہ دے یار کوں جڳاواں، تیاری کراواں، براق تے ٻلہاواں، آسمانیں تے لے جاواں۔ توجہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آسماناں تے لے جاواں۔ دروازے نیڑے ڳئے، اللہ فرمیندے پچھاں ہٹ۔ اچھا سئیں کھڑکی کھولاں؟ فرمایا نہیں۔ سئیں اندر جو ونڄے؟ فرمایا نہ دروازہ کھولے نہ کھڑکی، مکان دی چھت تے چڑھا، چھوٹا جیہا سوراخ کر، اتھوں لنگھ۔ سبحان، سبحان اللہ۔ جبریل چوکھا وݙا ہے۔ نبی سئیں فرمائن 600 پر ہے جبریل دا۔ اگر ہک کھنڈاوے خدا دی ساری زمین تلے آوے۔ سبحان اللہ۔ پر اللہ فرمیندے اتھوں لنگھ۔ توجہ ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ واہ پیر سئیں واہ۔ سارے ہستیاں مٹا کے لنگھ، سارے پر لہا تے لنگھ۔ جیندے سامݨے ویندا پئیں، اوندے سامݨے تیݙی کوئی ہستی نہیں۔ جبریل پہنچے، ارادہ تھئے حضور کوں آواز ݙیواں، فرمایا، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ اگر اچا ٻولو، اعمال ضبط کر گھنساں۔ اچھا سئیں مٹھیاں بھر تے جڳاواں؟ فرمایا نہیں۔ اچھا سئیں ہک کپڑا چاواں؟ نہیں۔ کیویں کراں؟ اللہ فرمیندے پیریں کنوں ول آ، میݙے یار دے پیریں کنوں ٻہہ تھی۔ اے جیڑھے تیݙے لب ہن کافوری، میݙے یار دے قدمیں تے بوسہ ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ خوشبو ملکوتیت۔ جݙاں مشام نبوت تے پہنچے، میݙا یار آپے جاڳ پوسے۔ سبحان اللہ۔ نہ مٹھیاں بھر، نہ ہوکے ݙے، نہ کپڑے چا۔ توجہ ہے۔ سبحان اللہ۔ واہ پیر سئیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ فقبل، حدیث قدسی، فقبل علی رجل محمد رسول اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جبریل آہدے سئیاں کیویں بوسہ ݙیواں، لب کافوری ہن۔ اللہ فرمیندے کیا کھڑا لینی؟ جے تیݙے لب کافوری ہن، میݙے یار دے قدم نوری ہن۔ سبحان اللہ، واہ، واہ، سبحان اللہ۔ حتیٰ کہ جیڑھا جبریل بوسہ ݙتے، فرشتے روحاں ساری کائنات کوں نند ݙیوائے۔ ہک حضور دا یار ہے، جیکوں نند نہیں ݙیوا سڳیا، جیندا ناں صدیق اکبر ہے۔ واہ، واہ، سبحان۔ سارے منظر ݙیہدا ٻیٹھے کہ جبریل پیر چمیندا پئے، ٻاہروں براق ٻلہیندا پئے، براق گھن تے آسمانیں تے ویندا پئے۔ خبر ہے کݙاں؟ آہدن لڳ والیاں دی اکھ لڳدی نہیں۔ واہ، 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 سبحان۔ کیا بات ہے۔ سبحان اللہ، واہ، سبحان اللہ۔ منظر ݙٹھے، جبریل نال مخاطب تھئے، جبریل آ کتھاں رہندیں؟ سئیں میں جنت اچ رہنداں۔ فرمایا، اڄ قسم ہے اپݨی ملکوتیت دی، ݙس جنت دے مزے زیادے یا میݙے یار دے قدمیں دے بوسے دے مزے زیادے؟ جبریل جواب ݙتے، آہدے نہ جنت نہ جنت کی گلیوں میں دیکھا، پر مزہ جو محمد کی گلیوں میں دیکھا۔ واہ، سبحان اللہ۔ نہ جنت نہ جنت کی گلیوں میں دیکھا، پر مزہ جو محمد کی گلیوں میں دیکھا۔ واہ، واہ۔ توجہ ہے۔ سبحان اللہ۔ کیا بات۔ ڳل بڑی لمبی ہے، دل آہدے میں چھیڑاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ لیکن انہیں کوں جیڑھے ݙیہداں ݙو اللہ و رسول، رسول تو کریم صد شکر کہ ہستے میں میان۔ اتھے ݙو فرشتے ٻیٹھے۔ سبحان اللہ۔ تے اے لکے ٻیٹھے، اے ظاہر ٻیٹھے۔ سبحان اللہ۔ مندر دا ݙاڈھا ٻیٹھا، ہݨ میں ٻڈھا تھی ڳیا تے نوجوان۔ انہاں تے وی کتھے کہیں پاگل کسو آئے نہ بول سکا۔ کسو کار۔ مولوی تے ڈھیر بری تے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ لمبا نہیں کرنا۔ جبریل بوسہ ݙتے، خوشبو ملکوتیت، مشام نبوت تے مورچے سرکار قبر۔ سبحان اللہ۔ جاڳن، توجہ ہے؟ سبحان اللہ۔ بڑا قیمتی ڳل ہے۔ اللہ کوں سمجھ آسے۔ سبحان اللہ۔ من انت؟ جواب ہے، انا جبریل۔ حضور پئے پچھدن بوسے ݙیوݨ والا، من انت، کون ہے؟ سبحان اللہ۔ میں آکھیا اسے، سوہݨا، پروردگار عالم تیری دعوت سجائی ٻیٹھے، برات ٻاہروں ٻلہائی ٻیٹھے، براق ٻلہائی ٻیٹھے، اتنا انتظام فرمیندے، تیکوں پتہ ہی کائنی کہ کیوں منن تاں۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ اتھاں رب آرے نہیں، اتھاں منن تاں۔ واہ۔ اتھاں منݨا نہیں، اتھاں رب آرے نہیں، اتھاں ادھروں وی نہیں۔ واہ۔ اتھاں لعنترا نہیں، اتھاں ادھروں وی نہیں۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ علماء کوں پتہ ہے۔ میں کہ واضح کرݨا ٹائم کائنی۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ سݨ، پہلے بس اللہ تعالیٰ تیری حاضری قبول فرماوے۔ کہ میرے یار دا مدرسہ اللہ اسلام دی یونیورسٹی بݨاوے۔ سبحان اللہ۔ میں بڑا خوش ہاں پولیس والے، میں پولیس والے چٹی حرام دے تاں بادشاہ۔ ہک پولیس والا تھاݨیدار تعویذ گھن ڳئے جو میکوں اولاد کرے، اللہ دے پتر ݙے۔ ناکے تے کھڑے تے اصل ہے، انہیں کوئی چلو ہی۔ ویسے میرے گھر ڄلو، میرا پتر ڄم پئے بڑا، میں کہا تیری مڈی ساری حرام دی ہے، میں تیکوں معاف کیتا۔ تے ایندا حلال دا پیسہ لڳدے۔ جیڑھا یار دے لیکھے لڳ ونڄے نا سئیں، حضور دے ناں تے جیڑھا ویلھا کھلے تو حرام پیسہ کائنا ہوسے۔ سبحان اللہ۔ حلال پیسہ آندے۔ میں قرآن ٻیٹھا پڑھدا نا، توجہ ہے؟ نبی دا شان ٻیٹھا پڑھدا۔ سبحان اللہ۔ حرام پاسے میرے دعوت ہی کہیں۔ تے ݙیویں نہ کڈھے۔ زکوٰۃ سید تے حرام۔ سبحان۔ میکوں انہیں دے علاقے والے واللہ باللہ میں منبر رسول تے ٻیٹھا۔ کوئی دعا کے روز دے پیر آمدن، اردو آمدن، سندھو مسلمان دا، تساں دا ہو۔ میں کہدا میں معافی منگدا ہاں، زکوٰۃ وچ رلے کھڑے ہو۔ توجہ ہے؟ اچا آکھو سبحان۔ سبحان اللہ۔ بارگاہ اللہ تیکوں زکوٰۃ ݙیوݨ دی توفیق ݙے۔ آمین۔ عشر ݙیوݨ دی توفیق ݙے۔ آمین۔ صاحب نصاب او ایں کائنی کہ تیرے گھر دا اٹا کائنی، نبی شیدے دے کم مارے تیرے سر جو عشر ݙے زکوٰۃ نہ۔ صاحب نصاب ہے، توجہ ہے نا؟ ہاں، صاحب کتاب ہے۔ حساب کتاب وچ آ ڳئی تو ولا ݙے۔ سبحان اللہ۔ اے تیکوں سمجھ نہیں لڳدی۔ کدے سوچی، 20 مݨ چ ہک مݨ ݙے نبی سئیں۔ سبحان اللہ۔ کتنا؟ اچا لاؤ۔ ہک مݨ۔ ہݨ اللہ سئیں ٻیٹھا فرمائے، ڳالھا، او پاڳلا، او عشر کھاوݨ والا، حرام کھاوݨ والا، اے طالب قرآن، دین پڑھݨ والے، قرآن پڑھݨ والے، ہک مݨ۔